نها کنگره که چاپمنی یا زندی بریا زومه گو هفسروکا دائره تکلین در و بریا خسرا باکور جلات سوری الهام احمد پیامکی جبول هفکرینات نظر قصدی حکومت شامی دیدن پاورالی تماشا بکن. بتایبەت و دۆستên gelê Kurd silav dikim, hurmetê xwe nîşan didim. Bi navê gelê Rojava tevahî ez vêna dibêjim, spas dikim, yanî bi rojên dirêj li ser piya bûn, heta bi niha jî li ser piyan e û ez bawer dikim hişyariyek de asla herî jor de ji bo ku van serhildan û mahîna li ser piya dengê ku derxistine ji bo ku bigihîne encamê li ser piya bûn û ez wisa dibêjim ku ev serhildana we û ev berxwedana ku hatiye kirin encam girt û em dibêjin pêwîst e ku ji vir û şûn de jî dewam bibe nesekine nerawastê. Îro peymanek hate îlan kirin. Ev peyman esas yani wek encamekî yekemîn bi xwe re tîne ji bo ku xwîn rijandina xwînê rawastê hatiye îmzekirin. Ya din jî ji bo ku rêl pêşî qirkirina Kurd bigire ev peyman hatiye îmzekirin. Di vê çerçevê de hinek xalên ku hatine îlankirin henin di peymanê de. Yek xal derbarê agirbesteke daîmî çê bibe li ser vê esasî li hevkirinek çêbû ku ev agirbest çê bibe. Ya din ji bo ku ev agirbest bi garantî bibe hêzên leşkerî ê ku li cebhan e li beramber hevdû her tim di nava pevçûn û şer dabû pêwîst e xwe paş da bikişînin herin qaîdê xwînê esasî yani cihê komkirina leşkera wê li wê derê kom bibin û diyar bûye yani wê hêzê Qesedê li kur bisekine wê hêzê girêdayê hikûmetê wê li ku derbisekine mesafeke dirêj navber wan da çê dibe û ji nû da ji bo entegrasyona tevdîkirina Qesedê di nava artêşê de wê li ser vê rêxistinek çê bibe û di vî warî da sê tümen wê yani lîwa bi erebî dibêjin lîwa li Hesekê wê bê ava kirin, yek jî li Kobanê wê bê ava kirin, hêzê Qesedê tê de û bi vê şêwazî wê avana taybet ê herêmê ne bi vê şêwazî tê rêxistin kirin. Her wiha entegrasyona hêzên ê ewlekariyê ji xwe ji destpêkê de jî her daîm behsa entegrasyonê dihat kirin ku çawa va hêzên me fermî bibin. Hêzê me yê asayîş eweya jî di astê rêvebirinê da û hem jî hêzek li ser erdê heye ji nû da ev hêza nayê guhertin kes şûna wana nagire wê cihê xwe da bimînin ji bo parastina herêmê û bibe hêzekî fermî wê hejmarek ji hêzê ê girêdayî wezareta hundirîn wê werê derbasî Hesekê bibe derbasî wê Qamişlû bibe heta ku ev mesela entegrasyonê biqedê carek dî derdikeve yani li ser vêna gelek ew çê dibin yani spekülasyon çê dibin metirsîn çê bûye xebera me heye lê di esas da berpirsyarên ê asayişê hêzên herêmî bê wê hêzê herêmî bê berpirsyarê wê herêmî bin bi şêwazekî ku bê ku em dest bidin hemû yapiyên ê parastinê ê heyî ewlekariya hundir xirab bibe ev ya entegrasyonê ew ê dibe yani entegrasyonê hêza ewlekariyê ê Sûrî giştî dibe. Her wiha muhafiz yani waliyê ê Hesekê em diyar dikin ji hêlê me de wê vê diyar kirin. Dervî wê saziyên ê sivîl evana jî bi şêwazekî wê car din ji bo fermîkirina ê berpirsyaran ji bo fermîkirina saziyên heyê ê perwerdeyê her wiha bi girêdayî bi muhafazê ve yani parêzgehê ve wê xwe rêxistin bikin. û her wiha ji di meselê perwerda ku sala ye perwerdê bi zimanê dayîkê li herêmê hatiye dîtin eweya bi şeklekî fermî şahadên wê têne qebûl kirin û di vê derheqê de wê mersûmek derbikeve ev mersûm bi şeklekî fermî hemû şahadên ê bekelorya yani lîseyê û her wiha ê zanîngehê bi şeklek fermî ê bêne qebûl kirin.
دوی در حقیقت جی و مرسومک در بکوی قبول بکیوانا و لسر وی به تایبت جبوکو جبرو شوندا ایدی خواندن و چاوا ببه و بچه زمانی به ذات هم بری وی مرسومک پی در کتبو لی دناف دان وستاندنا دا اویا وی مرسوماکو 2 ساعت بشکل که وری داین هرم دا بزمان دایی که اویا جالی ما براس نهاد دیتن و پر کم هاد دیتن جبوی وی دیالوگ لسر وی بردوان ببیش برکو سیستم آن حال هرمه هیا پیوستی به هین به وکرن و دانا ناسینه به چه شوازی دکارن نافبر ای هرمه و ای گیشتی وزارت دولت فوی چاوا هفدو تمام بکه لسر وی گفتگو به پیوستی به هیا لی وک عالی پرنسیب وک دسپیک قبول کرنک هاتیه کرن و لسر وی اساسی دبی کو ام تکوشینا ویا کو یعنی پرورده بزمان دایی که به لسر وی اساسی بمشه هر وها خالندنی اوی هنن یعنی براستی دوی واریدا جبو سینوره جبو دریای خال بخال دهندری اوی دا هاتیه زمان یعنی پیمان لسر وی دبی کسین کود ناوا وان سازیا دا جه بگرن کار بکن و همی ای هریمی بن پاراستنا سینور و جاردن و ای هریمی بن اگر جنوب دا جی بیر خستن کرن لی جاردن و خلق هریمی تی دا جی بگرن لسر وی اساسی وک بشک جاوی بداوی دبی یعنی مرحلاک ای تکوشینه کود شر چکداری دا یانجی برخودانه که چکداری هاتبو کرن گلک فدکاری و تضحیات مزن چه بون شهید ما چه بون براستی جوا فدکاری و شهادت کو چه بونه هر دم ام من دارن ام دیندارن ام جبوکو ام بکار بن داخازا و شهیدا جی بجی بینن هر دایم امل سر کارو سر خبات بن و به اصرار تکوشینا ما و بردوام ببه به آرمانجی کووا داخازا وان پیکوریج بو ایرو تکوشینا مد که مرحله کنو مرحله که کود عالی قانونی داد عالی دستوری داد سیاسی داد ام وی تکوشینا خو بردوام بکن نها دستوری دا روشک وصا هيا يعني مرحله افكرنا قوميتها دستور هي مرحله يعني ام بيجن مرحله كو بيشاروجي بربه بشرطنا فبتشي هي هيجي وزارات اي دولت دجبوكو تشاركي يعني هبشيا كار وريكرن افیاجی هند روجه دایه پیوست واناجی بیکرن یعنی تمثیلن ای هرم دناوا وزارت حکومت ده هبن دوی چرچوه داجی هین او بردوامه تشتی گرینگ اوه کو دوی دما بهوری دا یعنی افقصا شرکی دجوار مشیا پلانه که پر مزن لسر دست کفتین شورشی هبون یعنی حتی اصلا که به پیمان مدکاری بو و پیلان ام بشکینن مدکاری بو ام پاراستنا گلی خو بکن یعنی سر آخا خو بمینه هر وها قسمه کی ای دست کفتیان حتی راده که باش مدکاری بو ام بپارزن و دوی واری دا بردوام کرن پیوسته یعنی بردوام کرنا و تکوشینه کو ایدی دهیل قانونی و دستوری دا امکار بن وینا بدن مشاندنه دوی اوی دا دوی پیواجوی دا دوستن می ای جواکا ناف دولتی هبون رایا گشتی دا براستی گلک سر پیا بون رایا گشتی آ کرد لسر پیا بون دسری دا مثلا وی پیمان کواتی امزا کرن هر دائم هاتی پاروکرن به دوستن کرد را و به ولاتن یعنی برپرسیارن ای کرد حکومتا هرم به ام بیجن باشور یعنی باشور کردستان به هر وها باکور دورندن یعنی بگیشتی رایا کرد این اصلا برپرسیار دا وانا را هاتی پاروکرن نیرین وان هاتی نیرین وان تیده هبیه جبو ویجی ام تاني وید بیجن یعنی لسر هنک داخیانیین کو احتمال رشبونه لسر وی اتفاقی چه بکه در بکوین مورال خوب بخینن وکسان که هر تشتک وان دابویه وصا نبه جوی زیدتر دبی کو ام وصا بناف دکن وی پیمانه ما حتی اصلا که آنیه لی بردوام کرن جیرا لازمه
يعني ايرو لامريكا اوك دمشي كامبانيا دمشي اف كامبانيا دبيجي جبو باراستنا كرد اف تشتكي جلك باشا وبحمو هيزي خو بيويستا ام دستك بكن ام خورت بكن داكو برياركي وصاش كونغرسي امريكي در بكبه اف بيمان وي تكوشيني يانجي وي هولداني فالا درناخني برواجي وي دبيك ام مصاف عم بكن بيويستيا ما بوي كامبانيا هيا وبانغا ما جبو رايا جيشتي يا امريكا هيا جبو اندامين كونغرسي هيا كو جبو ام براستي كاربن في بيماني غارانتي بكن برياركي وصاد كونغرسي دا بيويستا دبيكي در بكبه ايرو ام جي باوري بخو بكن كو ام دكارن يعني عاليه في تكوشيني جهاندنا سريدا ام دكارن فينا بكن ديالوج هيا دارين دان وستاندني هنا جبو وگرا خلکن ملت می عفرین سرکانی گندوارن شه بای بابه جبو کو وگرن سر آخا خو و شیخ مقصود و اشرفیه جبو کو وگرن سر آخا خو د پیمان دجی تشتک بسا هیا کو پیوسته ده هزین اولکاریه دا یان ام بیجن اولکاریا هندر و ریوبریا هرمی دا پیوسته خلکن ما تیده هبن يعني هرمی تیده هبن تمثيل تده هبن جبوكو افيا ببي غارانتيا كجبو وگرا خلكي سركانيه هيجي دبن دسلاتا تركيا دايا دفيدا جوي دور كرنك بيشاروجي تشي ببي حتى ودا ما خلكي ماي سركانيه جي بكاربن وگرن جبو بيا ام وصاد بيجن يعني اف بيمان براستي جي جبو ريل بيشا خوينه بگره ريل بيشا شراب بگره ام مرحله نو دست پی بکن جبو آواکرنه ام مرحله نو دست پی بکن جبو مذاکرین سیاسی ندبن سلاح دا ندبن ضغط چکا دا دبن زانبون و اراده سیاسی دا پیش بکوه مذاکرات وی چرچوه دا بین مشاندن راستر دبن وکی دن بن ضغط سلاح دا هر دائم گیم دردکوه تمام نابه شاشتی تیده چی دبن یعنی هر وقت احتمالیا کو هلوشه هیه جبو في ام وصاد بيجن انا دستك ناف دولتي پر زيداج في بيمان رايه دستك ناف دولتي كو ببي غارانتور هي مثلا سروك فرنسا بخو قرت سر خو و از دكارم ببم غارانتور كي سياسيش بيك انيندنا في بيمان را هر وها امريكا و داخياني كي بدك و اوجي رولي غارانتور و بليزه و دولت دنجي هن هيزن دنجي هند في وارده جبوكو هم بيمان بيك وري هم جي خالن كومانه مثلا الدستور ده تي برسين چما مساله دستور نهاتي زمان د مساله دستور ده ما بيويست بيني فساندن مرسومك در كتي ما بريجي گوتيه اف مرسوم افاده ما فهمناكه دبي ببي ماده كي دستور يكجي مجاري هبونا كردو ما فيوي بمرسومه كيفانا بي وبخواندنا درسا 2 ساعات دا جنابه افيانا قبول كرن بيويست دفيادا دستور مادين برفره بگره ناواخوا يعني زراویه و قانونا زراویه و پیمانه هیا لسروی اساسی دواری پراتیک دا پیشروجه و هین احتمالی هیا کو آستانگی در بکوین جبو کو ام جاردن ریل پیشی شرفه نکن ام بدیالوگی چاره سر بکن دواری دا هولدان مد به هر تم هبن هشیاری هبن پیشنیار هبن و لسروی اساسی يعني ام وصا بگرن دست و باش به براستی اراده کو درکت خورته اراده که گلک خورته اراده که معروف به ام پیسر بلندن و دوی اصلی دا بردوام بیم پیوسته يعني ام نبیجن و اتفاقات چه بو خلاص يعني دمکی قدیانا نوهایا هر وقت احتمالیا کو هنک خراب بکن جی هبه يعني جبرکو هیزین خیر نخواز جی سر پیانه او ناجی جاردن دخوازن کردا قرکرنه را در باس بکن وان احتمالا پر زیده هیه جبوه گرکه دائمی لبرانبر وان احتمالا جی ام هشیار بن و تدبیر مهبن و ام جاردن سر پیا بن حتی که پیمان هم پیکوره هم جی بردوامی تکوشینا ما که ام کاربن خال مانجی ام تمام بکن